بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں جیڑھے مقام تے کھڑے ہیں، اے چوک مقبول حجاݨہ چوک ہے اور اتھاں کر سیلاب زدگان دی جیڑھی حوالے نال کیمپ لایا ڳئے، دفاع ختم نبوت اور جھوک وائس فیڈریشن، لبیک فاؤنڈیشن دا مشترکہ ہک کیمپ لڳا پئے اتھاں کر۔ تے ایں مشترکہ کیمپ دے وچ انہاں بھائیاں کوں پچھدے ہیں کہ تساں شرکت کیتی ہے، ایندے وچ تعاون کریندے پئے وے، کس قسم دا تعاون کرݨ آئے وے تساں؟ اور اے ݙسیسو کہ اتھاں کر تساں علاقے کوں کیویں پاتے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جھوک وائس فیڈریشن ملتان دی طرفوں محمد قاسم۔ اساں اتھاں سفر کر کے آئے ہیں ملتان توں۔ داجل دے اڳوں ہک علاقہ ہے، قلعہ ہڑند۔ اتھاں لبیک دی فیڈریشن دے نال ساݙا اتحاد ہے۔ انہاں نے میڈیکل کیمپ لایا ہویا ہے، لیکن اساں انشاءاللہ اڄ ایں ارادے نال آئے ہیں کہ جیڑھے جیڑھے لوگ اتھاں متاثر تھئن، اساں انہاں دے گھر ونڄ کے انہاں the help کروں۔ اور اساں انشاءاللہ ہݨے تھوڑی دیر تک اتھوں نکل کے انہاں دے ہر ہک بندے دے گھر ونڄݨا چاہنے ہیں۔ تے اوندے بعد میں اپݨی جھوک وائس فیڈریشن دے جتنے وی ممبر ہن، جنہاں نے تعاون کیتا ہے، جنہاں نے نقدی امداد کیتی ہے، میں انہاں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کرینا۔ اور رستیاں دے حالات او تاں ݙیکھ کے ہی آئے ہیں تے ݙیکھ کے ہی ݙس سڳدے ہیں کہ کیا حالات ہن، کہ جیڑھا 1 گھنٹے دا سفر ہے، اساں او ایویں سمجھ گھنو کہ 3 گھنٹے سفر طے کیتا ہے۔ تے باقی سیلاب اتھاں ٻہوں زیادہ ہی متاثر کر کے ڳئے لوگاں کوں، لوگاں دے گھر ڈھٹھے ہن، رستے کوئی نہیں۔ باقی ماشاءاللہ لبیک فاؤنڈیشن، اتھاں میڈیکل کیمپ انہاں نے لایا ہویا ہے، ڈاکٹر صاحب موجود ہن، ہر ہک بندے دا ٻہوں اچھے طریقے نال دیکھ بھال کر کے علاج معالجہ اتھائیں ہی کریندے پئن۔ باقی میں حکومتی اداریاں کوں ہک ریکویسٹ کریساں کہ ایں ادارے تے، ایں جگہ تے ضرور ضرور سروے کیتا ونڄے اور ݙٹھا ونڄے لوگ کیڑھی حالت وچ ہن۔ باقی تاں لوگاں کوں اتنا حالات ہن کہ کھاوݨ دی وی کوئی چیز نہیں ملدی۔ باقی ساݙے کول جیڑھے کوئی تعاون تھی سڳدا ہے، او اساں کریسوں۔ باقی لہذا حکومت کوں، حکومت وقت کوں ایں جگہ کوں ݙیکھݨا چاہیدا ہے، اتھاں سروے کرݨا چاہیدا ہے، لوگاں دی جیڑھی ضروریات ہن، او پوری کرݨی چاہیدی ہن۔ باقی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں خصوصاً سید عبداللہ مظہر سعید شاہ صاحب دا شکریہ ادا کرینا کہ انہاں نے اپݨے لبیک فاؤنڈیشن دا انتظام کیتا اور وسیع پیمانے تے اپݨا کم کریندے پئن اور حقداراں تک جیڑھا نا راشن وی مہیا کریندے پئن اور طبی کیمپ دا وی انہاں نے اپݨا مہیا کیتا ہویا ہے۔ مریضاں دا صحیح معنی علاج ہوندا پیا اور اپݨے جھوک فیڈریشن دے تمام ممبران دا، خصوصی اپݨے ماموں حاجی اکرم وینس صاحب دا، بھائی ذوالفقار وینس صاحب دا، اپݨے دادا حاجی غلام اکبر وینس صاحب دا اور اس توں بعد بھائی عبدالرحمن وینس صاحب دا، باقی جتنے ساتھی ہن، خصوصاً اپݨا بھائی حسین علی وینس صاحب دا شکریہ ادا کرینا کہ انہاں اس پاسے توجہ ݙتی۔ سانوں جھوک وینس فیڈریشن دا ہک معاونین بݨن سارے اور سانوں اس حد تک تعاون کیتے نے۔ اور باقی بھائی محمد وقاص صاحب، بھائی اسحاق صاحب، باقی جیڑھے دوست احباب ہن، جہانگیر بھائی، باقی جتنے لوگ ہن، سارے ساݙے نال تعاون کیتا اور الحمدللہ مزید انہاں نوں میں اے التماس کرینا کہ اڳاں مزید سانوں فنڈ ݙیون تاکہ اساں مزید کم کر سکوں اور انہاں دا شکریہ ادا کرینا، تہہ دل توں مشکور ہاں، انہاں ساݙے نال تعاون کیتا۔ شکریہ بھائی جان۔ اور السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔